وبه قال حدثنا قتيبة قال حدثنا الليث بن سعد بن يزيد بن أبي حبيب عن عبد الله بن راشد الزوفي عن عبد الله بن أبي مرة الزوفي عن خالد رضي الله تعالى عنه أنه قال خرج علينا رسول الله صلى الله عليه وسلم. بسم الله الرحمن الرحيم. أبواب الوتر ورمانا تمام ویلو کہ امام ترمذی هم دلته کې وسط مختلفو منظور ذکر کړي اگر چې امام بخاری رحمۃ اللہ علیہ ذکر کړي نو ابواب الوتر بس او مولانا شیخ مخکې سره مناسبت واضحه دي کنه مخکې د شپې له ذکر او اخیری مو د شپې د تر چې کوم دی هغه وتر دی د وتر معنا لغوي مې ویل دا کومه د مخکې دی د وتر معنا لغوي مې ویل وا استاد ویل د وتر معنا اصطلاحي مې ویل وا او معنا د لغوي او د اصطلاحي مناسبت په درته ویل یاد لري او دوه اختلاف په پدې کې ویل دي یو دا اختلاف په تعداد د وتر کې او دوه اختلاف په دې کې وتر فرض دي یعنی واجب دي او دا وتر مسنون دي اختلاف ویل دي نو په تمام ټول خبره خلاصې کړې دي زه مختصر باندې خبره راوړلې دي غلط ده نو ګوره په فضل الوتر الکه فضل امام ترمذی دا سبب کې خو فضل کو ثواب ده وي په دې فضل کې یو اشاره ورکړي چې دا پر زیاتی منځ دی دا مسنون دی او دا فرض او واجب دی باب فضل الوتر ولا معنی وردا نه ولا معنی خدای چې ثواب دی اصل هي خير لكم من حمر النعم ثواب او بعد حضرات دا معلومه چې فضل نه اشاره ورکړي چې دا فضل دا زیاتی منځ دی دا فرض نه دی لیکن دا خبره زمانه ده څنګه ثواب په نفل کې نو په واجب کې پتا نه ثواب چې څنګه په سنن کې نو په واجب او په فرض کې پتا نو په دې وخت کې شوی دی جیسے مثال دې شوی دوړه صحت دي یزید ابن ابي حبيب دې شوی دی ما وسیله صفات الفقيه عبد الله ابن راشد الزوفي عبد الله ابن راشد الزوفي نو حافظ خو په اعتراض دغه کې دا مستور دی او مستور الحال او ذهبي وي دا عبد الله ابن ابي مريم وي سما ثابت نه ده لیکن مولانا صاحب ابن حبان په صفات او تشمیره لري ابن حبان په صفات او تشمیره لري ابن حبان حافظ پر رد کوي او د مستور الحال وي او ابن حبان متصقه وي او سما دی وی ثابت نه ذهبي ونا سمع ثابت ده سمع ثابت ده ذوفي دي زرقي نه عن عبد الله ابن ابي مره ثقه صدوق دام ذوفي دي عن خارجه ابن حذافه دا صحابي دي مصر کې دي انه قال خرج علينا رسول الله صلى الله عليه وسلم فقال ان الله امدكم بالصلاه هي خير لكم من حمر النعم تاسو لا سرو خانونه بهتر دي سرو خان هغه وخت قیمت دوی د په صفت موصوف ته دي دا ډېر قیمتي وغیرہ بهتر څه مطلب د دې معنا به د کړي یو معنا دا و چې سرو خان نه راځي هغه کې دومره ثواب نه تر کدي مسجد دومره ثواب دویم دا چې څوک سرو خان درکې توفیق خوشاله شي نو د دې ثواب چې د قیامت پر ورځ الله درکې دا غي نو په زیات خوشاله شي او دا وری سرو خان دنیا سره تعلق لري یا به ته یا وتا نه یا به مړ شي یا به ته دې او د دې ثواب باقی دی او د جنت په شکل کې دی او دا الوتر بدل د صلات نه مجروب آیا او یا هي مقدر که هي الوتر یا اعنی مقدر کنو الوتر ویل شي جعله الله ما وجد وترنا الصلاه مخصوصه مراد کستاس بیانو لغوی اصطلاحي غرضول دي الله پاک دا وتر استاس د پارا وما بين الصلاه والعشاء الى ان طلع الفجر اوس مولانا سے پدې روایت سند لباج علماء کلام کوي لکه عبد الله بن راشد حافظ کلام وغيرها لیکن مولانا سے دا حدیث دا پنور ډیرو کتابونو کې پنور اسانید مذکور دي په روایت زادکم دي په روایت کې څه دي ان الله زادکم ومضبوط اسانید مذکور دي دا زبرتویم دا برایدا روایت په ابو داود کې دا سره نوټه
अब बिल्कुल आसानी सनद मजबूत सही हाले इन अल्लाह ज़ादकुम सलातन वहाफिज़ू अलैहा वहिय अल-वित्र इन अल्लाह ज़ादकुम सलातन वहाफिज़ू अलैहा नकुर ज़ादकुम ज़ियादत दजस मदीने नबी के नबी इन अल्लाह ज़ादकुम सलातन वहाफिज़ू अलैहा हाफिज़ू पर अमर द वजूब दे वहिय अल-वित्र और जाहिर दजस मजीद है नहीं लेकिन नूरम देर ज्यादा रिवायात की हम मजबूता तो दादी हदीस हमारे मसले विस्तरे हुए क्यों दादी ना वित्रों पर जियत मालूमेगी वो चूंकि सबूत है खबर वाहिद है तो वाजिब होता है यानी आमद तकम जाहिर होता दजस मजीद है नहीं मजीद है फरज तक फरज पता ज़ादकुम अमदकुम और सबूत है खबर वाहिद है और कसात क्या माता तो तस्वीर ما يوجي دا وجوب اعتقادا او فرض عملا او سنت ثبوتا یاد ہے خبر دا خبر میں تکڑی وا بے مسویدو اذا شروع خاننا بهتر دی بلا مسئلہ سماعت المشاء في وقت صلاة العشاء دی دا مستقل وقت نہ لري وقت اذا ما سلطان دی او بل مسویلو چا بسه چې د ماسوتن مخکې کولې نشي ځکه ما بین صلات العشاء ما د دې یو مسله وسره او تاسو یادي او یو څه د ماسوتن مون فاسد شو وتر ټیک کړي چې ماسوتن مون دوباره کوي نو وتر مون دوباره کوي ځکه ما بین صلات العشاء نن پر الفجر دی دا ما یو دی بل ما سره وکا دا وجوب ما د طویل ابو داود کې عبد الله ابن بريده عن ابيه د بريده روایت أترى نوتا ما بيجوا ببيان نوتا دارسا الوتر حق فمن لم يوتر فليس منا الوتر حق فمن لم يوتر فليس منا الوتر حق فمن لم يوتر فليس منا نقول ليس منا وعيد بطلت سنة نرادي أو حق تمغورا حق تمغورا أو ليس منا بطلت سنت نه راځي دا د ماتویم دلیل شو او د ماتویم دلیل د علی دی یا اهل القرآن اوتروا ام ویلو یا اهل القرآن اوتروا فإن الله يحب الوتر او ګورمه چې امر ظاهر متبادر کو د وجود د پاره ابو چې کله استحباب به حتی قرینه د وجلا مجازي معنا به قرینه غواړي چې قرینه دي دا امر د وجود د پاره یا اهل القرآن اوتروا یا اهل القرآن اوتروا فإن الله يحب الوتر ابو داود کې بل ابن مسعود روایت ده الوتر حق واجب على كل مسلم الوتر حق واجب على كل مسلم ومستند بازار کې ده الوتر حق واجب على كل مسلم ومستند بازار کې ده او زید ابن اسلم عن ابيه روایت ویل دې روان دي من نام عن وتره من نام عن وتره فليصلي اذا اصبح لمن كرا روان دي من نام عن وتره فليصلي اذا اصبح جو وتر نو ده شو نام عن وتره نو فليصلي ودي کې اذا اصبح قضاء خدا واجب وي او اوس برته د بریدا خبر روایت مو وي ان الله زادكم صلاه فحافظوا عليها ان الله زادكم صلاه فحافظوا عليها هذه حاشيه كده دخلتها وقول انا ودي قال صلى الله عليه وسلم الوتر حق واجب على مسلم تكلفت وقول حاشيه ده وقول ورواه ابن حبان والحاكم وقال على شرطهما او قال ابو سعيد من نام عن وتر ونسيه او سروا لك ابو سعيد يدال من نام عن وتره او نسيه فليصلي اذا اصبح دام حاكم على شيء شرط صحيحين دي ودي منت ابل ذكر دي الوتر حق فمن لم يوتر فليس منا
دم حاکم په مستدرک کې او علی شرط صحیحین لیکلي د حاشیه د درې واړو سره ولیکا خلاص شوا وفي الباب عن ابي هريره سنن الكبرى ده بيهقي کې ابو هريره بيهقي کې عبد الله ابن عمر مسند احمد کې ابو هريره مسند ابو داود کې عبد الله ابن عمر مسند احمد هريره ابو داود کې ابو بصره صاحب ترجمه دا مسند احمد کې دي قال ابو اسحاق حديث خارجه بن حذافه حديث غريب وجد غرابته الا من حديث يزيد بن ابي حبيب وثقه ما هو وقد وهم بعض المحدثين في هذا فقال عبد الله بن راكد الزورقي دا زورقي نه دا زوفي دی باب ما جاء في ليس بحق صاحبين او اي مساله سوي في واجب نه دي دور پسې شاه به قال حدثنا ابو قريب قال حدثنا ابو بكر بن عياش قال حدثنا ابو اسحاق عن عاصم بن ضمر عن علي رضي الله تعالى عنه قال الوتر ليس بحق كصلاتكم المكتوبه ولكن سن رسول الله صلى الله عليه واله وسلم قال ان الله وتر يحب الوتر فاوصوا ابو قريب بن شيبه ابو بكر بن عياش ابو اسحاق قل عاصم بن ضمر حضرت علي نقل کہ الوتر ليس بحق كصلاتكم فرض نہیں واجب پشان فرض مستحب هذا هو دليل ولكن سن رسول الله صلى الله عليه وسلم قال ان الله يحب الوتر فاوتروا يا اهل القران الوتر ليس بحق النبي مبارك قول لا يقول هذا طويل المسافه يعني لا هذه قولي الذي يحبون معلومين ان الله وتر يحب الوتر محبوبيت نفل سركي محبوبيت سركي نو ګوره ما تاسو ته ویلو چې رایه د راوي حجت نه وي څه چې حجت وي روایت دا د رایه یحبون استدلال نسی دا د رایه یحبون استدلال نسی مو وایي یحبون چې محبوبیت سیم د نفل سره اداره کې محبوبیت چا سره یې لکه په سره هم د او تیرون نسی نه نسو او تیرون اجي وته وي سنه هغه یحبون ته ګوري هم چا ته ګوري لکه او تیرون ته ګوري متبادل هو امر غفار ده وجود دي نورې ده راوي کې لسه به حق په دا حجت ني روایت ده حجت کراوي د خپل روایت خلاف عمل کی به روایت حجت نه باندې کیږي دا خلاف عمل نه کوي هغه دې پوری تر کړی زه مسنون وته وای او د یحبون مسنونیت معلومه او وای محبت د سنن سره وی هوا واجب فرض سره حجت محبت او درود حدیث تا دلیل نشو زمون غدي او مولانا صاحب د بل دلیل سو او د دې ته یو بل باندې من کړ بل دلیل سو وی صلاه كتب علي ولم تكتب علي یادي صلاه كتب علي ولم تكتب علي دې دې نو په فرض دی پتا سنن الوتر والاضحى والضحى سمعوا الوتر والاضحى والضحى لا مدينه ما دوی جواب کړو جو پتا چې د وتر نو صلاه الليل مع الوتر والفراش الوتر نمرا ساخرما صلاة الليل مع الوتر غبر عشي بيغمبر واجب ليه جواب يسوي كله لكن الضحى هو بيغمبر واجب فما هو جواب وما هو جواب بل عائشة بيغمبر مبارك صلاة الضحى تذكر البخاري کی بلاش دریم دلیل يسوع 5 صلوات في اليوم والليل ياتي جواب واضح عليك يوم محمول فما قبل لوجوب ده ویترو ځکه ان زادکم راغلی امد او یا تعبیر صلاه العشاء امارت دی امام صاحب قصه هم درته کړی و او بل ځای کې راځي خشیت ان تكتب علیکم الوتر خشیت ان تكتب علیکم هغه جواب هم کړی دا غیر صلاه الليل صلاه الليل او اے مولانا صاحب جو بلا میں پیپس ورلے کے لیے حضرت ابن عمر کو لیکن ہمارا توی کہ ابن عمر نہ ثابت تھی کہ پا مر کا کے پا زمکے بخاری کی بھی جو ابن عمر بھی پیپس ورلے کے لیے ابن عمر نہ ثابت تھی کہ بندہ کا کچھ ہے او بل میں ویڈیو اذا مسافر ہے اور او بل میں ویڈیو دې ہمارا شوبہ پیدا کړه کدا پکې نه بیا په تمام فرض ویلې لو تو پسې چا په باب علی ابن عمر مالک موطا کې
مالک په موطا کې او د ابن مسعود او د ابن عباس دواړه په مسند احمد کې دي. ها قال أبو عيسى حديث علي رضي الله تعالى عنه حديث حسن ورواه سفيان الثوري وغيره عن أبي إسحاق عن عاصم بن ثابت عن علي رضي الله تعالى عنه قال الوتر ليس بحق كهيئة الصلاة المكتوبة ولكن سنة سنها او دا حديث موقوف روایت دی. دا يحبون معلومي شابه. وبه قال حدثنا بذلك بندار قال حدثنا بندار محمد بن بشار وهذا صح من حديث ابي بكر بن عياش وقد روى منصور بن المعتمر عن ابي اسحاق نحو روايه ابي بكر بن عياش وهو ما جاء في كراهيه النوم قبل الفطر. به قال حدثنا ابو كريب قال ارجع بالنا يسوع بزان يريغي اذا باخر اشبك فان سما هذه مخي بيتروكي. ها وبه قال حدثنا ابو كريب قال حدثنا يحيى بن زكريا بن ابي زايد عن اسرائيل عن عيسى بن ابي عزا حافظ بيسودو مضروب ما يهمه حافظ بيسودو مضروب ما يهمه او ابن حبان بسقات کې لیکلي دي. ابو ثور الدير ده حبيب ابن ابي مليكه نوم ده. حبيب ابن ابي مليكه وسقه ده. ابو هريره دبا حديث یادو اخر شپه کې پاسې دي نه شو. دوی امرني رسول الله صلى الله عليه وسلم ان اوتر قبل ان انام. شابه قال عيسى بن ابي عزة وكان الشعبي يوتر اول الليل ثم ينام وفي الباب نسائي كده. قال ابو عيسى حديث ابي هريره رضي الله تعالى عنه حديث حسن غريب من هذا الوجه. وابو ثور الازدي في متفرد لماذا توتوه بن حبيب بن ابي مليكه وثقتنا. وقد اختار قوم من اهل العلم من اصحاب النبي صلى الله عليه واله وسلم وبعضهم ان لا ينام الرجل حتى يصلي. بس بيتر بكي ودكي اول اشبكي بكي مطلقاً ودينا معلومين أبو وشنا أولا كل شيء آخرة كآخرة بيختار دي فاسدي شنو آخرة وفنا هي فاسدي بأولا جوكا. وروي عن النبي صلى الله عليه وآله وسلم من خشي منكم ألا يستيقظ من آخر الليل فليوتر من أوله ومن طمع منكم أن يقوم من آخر الليل فليوتر من آخر الليل فإن ميراث القرآن في آخر الليل محظورة. يا ذلك فرشتي والتهاجر يا محظورة ذروة هذه سرية تقبول كي وشوف وضوء برابرها. وبه قال حدثنا بذلك حدثنا قال حدثنا ابو معاويه عن الأعمش عن ابي سفيان عن جابر رضي الله تعالى عنه عن النبي صلى الله عليه واله وسلم باب ما جاء في الوتر من اول الليل واخره. وبه قال حدثنا احمد بن مني قال حدثنا ابو بكر بن عياش قال حدثنا ابو حسين عن يحيى بن وثاب عن مسروق. يحيى بن وثاب أسدي ثقة ثبت عابد حافظ ثقة ثبت عابد. أنه سأل عائشة رضي الله تعالى عنها وعنه عن وتر النبي صلى الله عليه وآله وسلم فقالت من كل الليل قد أوتر أوله وآخره وآخره. كده أول أسبوع البيغمبر مبارك كده يعود الزوجين به. يا ده بعد بيان ده جواب. أولا يا بيان ده جواب. وأغلب الأحوال ده البيغمبر مبارك مسلم. أو استراب نشته كنا. لا يوم وقتنا يوم بيبا أول كيكري أو أكثر بآخر كيكري. مختلف حالات إجابة. فانتهى بدر حين مات في وجه السحر. أو بالكل وجهه صار تنزيها. قال أبو عيسى أبو في وجه فانتهى سلام متعلق فانتهى في وجه السحر ما تصل متعلق لكي وفات في وجه السحر وفات بلس بجي دروازه ها. أبو حسن اسمه عثمان. هذه اسمه ما معلوم إيش في يبدأ الموصل يدور إيش بجي. وبيغمبر كلا أول كي فريدات الدنيا معلومش. وغالب أحواله آخر الجري ثبت مولانا. وفي الباب عن علي وجابر وابي مسعود الأنصاري وابي قتادة رضي الله عنه. ما جري. علي أو جابر كير. أبو مسعود مسند أحمد كير. أبو مسعود ومسند أحمد كير. और अबू कतादा पर अबू दाऊद के शबा قال أبو عيسى حديث عائشة رضي الله تعالى عنها حديث حسن صحيح هو الذي اختاره بعض أهل العلم الوتر من آخر الليل باب ما جاء في الوتر بسبع. बस मौलाना साहब की तादाद की में इख्तिलाफ तभी लेकर साथ हुई है याद है तब हम पहले 16 रकात तभी कर तरी पया सलाम और पर दो कैदो और दा इख्तिलाफ पा और लو غير ولكن جواز عدم جواز او دا ايمو ثلاثه باندې یو نو والو وګوري یو په پیدان دا باندې کول شي یو سلام کول شي ضابط په مله توی د ویډیو تو معنی یو معنی دا اصطلاحي معنی فکر واضح کې دا شفعي او ما د تویل عدد فردي کوي
ولكن دلت فتوى مع الإطلاقية وصلاة مخصوصة لكم اختلاف थे और صلاة الليل مع الوتر का وتر हुई तो बखबला दे हुई और बस ऐसा وبه قال حدثنا هناد قال حدثنا ابو معاويه عن الأعمش عن عمرو بن مرة عن يحيى بن الجزار عن ام سلمة رضي الله تعالى عنها وعنه قالت كان النبي صلى الله عليه واله وسلم يوتر ب13 فلما كبر وضعف اوتر ب7 ابو معاويه तेरे आमश عمرو بن مرة तेरे يحيى بن الجزار नवेराने दा कूफी उस्वदो लेकिन उलमा भी शिया है और तशय्युअ खबर वरते मा करे दा कस्तास है सिर्फ तो मरद की तस्दीक गाली शिया है खैर عن ام سلمة رضي الله تعالى عنها قال كان النبي صلى الله عليه وسلم يوتر ب13 بالاتفاق نقدر يوترون 8 صلاة الليل معنا كويس ويتر يسوق دا يو دريو بينزو او قائل بديار رسو بيو سلام غير لري قائل يو ركعت بيو سلام يقولش دريم بيو سلام يقولش بينزم بيو سلام يقولش قوام بيو سلام लेकिन दो नजर तभी मिल पाए तो بالاتفاق يوتر ب13 समाना के صلاة الليل معنا شدت دا معنا के لله فلما كبيرا يكبر فسمع يسمع عمر وزياد عمر الرسل او كبر يكبر فنكر ما يكرم عصمت كبير رسل عظيم فسمع يسمع شو نو بڑا مشر كبير السن يا ذا كبير السن او كبر يكبر فكر ما يكرم شيء بسمعنا هذا يا عصمت تمرتبه اتي مراد يوتر ويتر بيقول فلما كبر وضعف او ضعيف نو اوتر بالصبر نديوي اوتر بالصبر انما بيجي ذا يو وركعت بيو سلام كريم يا خدای پاک کویږي اوتر بالصبر چې وې بيو سلام كريم ماذا تسوي دماغ کې نه معلومه ده حدیث اول تا يوتر بالصبر معنا کې ده اما بس تو ورکعت دې څه معلومه کته وې ورکعت بيو سلام كريم نو بیا خو دې نه بيو ورکعت دا حدیث اول کې یو معنا خلصو بل معنا عجیب ده ګورستو چې اوتر بالصبر بيو سلام وکړي نو باقي مواجهه سلام یې درنه آدتنا نو أنت سمعنا كي صلاة الليل مع الوتر درستم صلاة الليل مع الوتر آخر تجربة إشكال مسألة خلاص أجمع وربس إشعار وفي الباب عن عائشة وبخاري كده قال أبو عيسى بخاري كسري داري هو والا رواية بخاري كتنا كده دير كده عائشة رواية يودار يصلي أبرز من تراوله بالليل 13 ركعة يصلي بالليل ترى رواية سر مناسب دنوا है كان عائشة صديقة جماعة تراوله بدرتا استرام دفع كان رسول الله صلى الله عليه وسلم يصلي بالليل 13 ركعة كان رسول الله صلى الله عليه وسلم يصلي بالليل 13 ركعة ثم يصلي إذا سمع النداء ركعتين خفيفتين معلومي كده زيادة الدور ركعت سنة العلاوة دي يا ما كان يزيد في رمضان 13 ركعة إن النبي صلى الله عليه وسلم يصلي بالليل 13 ركعة زيادة ثم يصلي إذا سمع النداء ركعتين خفيفتين قال ابو سعيد حديث ام سلمة حديث حسن ديوة حسن وقد روي عن النبي صلى الله عليه وسلم وزورس مروي الوتر ب13 تم مروي و11 يقول سم مروي كنا يصلي 4 فلا تسأل عن حسنهن وطولهن ثم يصلي 4 فلا تسأل عن حسنهن ثم يصلي 3 يقول وتسع ووتر ب9 عتق 3 به واربسها وب7 وب5 و3 و1 ديوي هو يوني سابق ابو سعيد الخدري روايات کے ذیل علم نذکر آیا کہ ابو سعيد الخدري روايات تے ذیل علم نذکر آیا کہ روڑے دے
नहा रसूलुल्लाह सल्लल्लाहु अलैहि वसल्लम अनिल बुतैरा अन युसल्ली الرجل واحدة تدير بهذا التبع और कि कब देखिए वाहिदा के दाखिल में माना करेगा इदा यौम ज़म मख्तिश बिदा हरिना पेसरा तुदिर له ما खसबन हा قال اسحاق بن ابراهيم السوي بمعنى كما رويت انهم يكان يوتر بثلاث عشر هذه سمعنا قال انما معناه انه كان يصلي من الليل 10 ركعات مع الوتر تدي مراتب مولانا ويذكر نستافي جوار كده ما نور biarlah sudah kita kama mana ke salatul lail ma'al witr di panusibat salatul lail witr ta witr ta mansub ju taglibi witr lawan to panah ke magan waya zapapi wo ke magan zapapi zo ke magan tabaraka waruye fiza और पदरे के आगा रिश्ते नशम तके के salatul lail ma'al witr di बरसाइना और في ذلك حديث بديك حديث عائشة سنة جرده ومستدل أحمد أبو داود كده يعني ده حديث لا معنى معلومي إذا دي بيترو صلاة الليل مع الوتر نسبة ده بيترو صلاة الليل وتر ده شبيه حديث لا معلومي حديث بمستدل أحمد أبو داود كده سريع بيكا مستدل أحمد أبو داود كده سريع بيكا ما بين ذلك عن عائشة إن النبي صلى الله عليه وسلم كان يوتر ب34 كان يوتر ويوتر التابع شو كنشو صلاة الليل يوتر بأربعة 3 مجموعات يوتر كان الرسول يوتر ب34 و36 و38 كان رسول الله صلى الله عليه وسلم يوتر ب34 كان الرسول يوتر ب34 و36 و8 ورنور دي وتر نو كاكاجي فقبل عائشة ويوتر ب34 او دي وتر فدلتا كي دي او دي وتر ويري دو دارتي مولاد يادا كرام نو بيزوكي منتغمانا ها والبسيشا وروي في ذلك حديث عائشة شفا إطلاق صلاة الليل مع المدة يوتر 12 واحتجب ما روي عن النبي صلى الله عليه وسلم أوتروا يا أهل القرآن فلذي أوترون سمرات الشتاء مسيح صلاة الليل مع الوتر إنما عنا به قيام الليل يعني قيام الليل على أصحاب القرآن خلاص يا خبر أو ما جاء في الوتر ب5 شباب وبه قال حدثنا إسحاق بن منصور قال أخبرنا عبد الله بن عبيد قال حدثنا هشام بن عروة عن أبي عن عائشة رضي الله عنها قالت كانت صلاة رسول الله صلى الله عليه وآله وسلم من الليل 13 ركعة ما شاء الله 11 ركعة دي وسؤالك كان يبيع الرجل له قرون لا يزيد في رمضان ولا في غيره إلا 11 ركعة يصلي 4 فلا تسأل المستهن وطولهن ثم يصلي 4 فلا تسأل المستهن وطولهن ثم يصلي 3 وتتجه الرسول अलग अलग आयशी से रिवायत पढ़े कि मुस्तरिफ जो नहीं यूतर मिल ذلك ب5 वितर में कुल दीना बिजो दिन बिजो साबित है बिजो साबित है बेवाटा लेकिन मां कहता ला यक्फी शैء منهن الا في اخرهن न बकीना से पे योशिर दे कि मगर आखिर के न पढ़ो बेशो अनास से न बदवे मनास से बल्कि आखिर के नास से वाया तो सको अगर रिवायत कर ये तारुद रहे सलात लेल मसना أدرسوا وفي كل ركعتين التشهد من لم يعرف هي كذا وكذا هي خداج جمجمه تعرض على السوق يا خداج ما تفيجه لا يجد في شيء منهن إلا في آخرهن دلنا بدي بيزو के मगर आखिर के ना वाला कहता हो एम न दकड़े दो बसे सरोर बसे न दकड़े तो दो सब अगर ये बात नहीं तारो तो राजा चला तो ले बस सो कोई भैया दो सलाम कर दो ले और सो के ना दो बजे तशहहुद दे और फिर कुल रकातें तशहहुद फिर कुल रकातें ऐसा रसो बस बस कोता और वक्त मुस्तरिब दे जब विद्यालय और कतवे विद्यालय सुन्नत फजर सर भैया तो वैसा पैदा अज़न المؤذن قام فصلى ركعتين خفيفتين تجعل سعينا نابدي
إذا خدای کوئی کنا دا دیار سنینا إلا هو أو أنت سوي ما كان يزيد عائشة صديقة في رمضان ولا في غيره لا 11 هذه مستند كذا تدي بندرا كذا ويتر ثابت है ما सोच जो एतराज ना पेपर यो मुस्तरिद वे में सोई إلى يسوع معالج جاسرا فلا تلاقي مسنا سلا أو في كل ركعتين تشهد نريد جب كتابين كم ده और هذا تعبير तबक के है देवई हिदायत जैसे पीछे इनमें للتسليم إلا في آخره तो वैसे में करेगा वे में करेगा ताला जैसे ना कम जुलूस मराद नहीं तस्लीम नफा ताबीर को करा तस्लीम पर जाहिर खुदा माना है कि उन्नास करने को रुपए जो पाना बदबे में के आखिर के नाते ये पे कैसे कहिए रहेगा ताबीर के हिदायत जैसे पीछे इनमें إلا لا يجلس في شيء منهن وايا للتسليم يعني वो अवैधी एक्चुअली दिमाग तस्लीम लेना भी तस्लीम लाकर के लिए बोले ये तारुफ अली मसला सर खत्म की और सलात और तशहुद वाला सर तारुफ जब इब्तिदा तावील के दे वजह वो ज़मान तावील दनूर रिवायत सर मजबूत थे रावशी कि रसूलुल्लाह मुबारक बाद दरे रकात तवील तर ऊपर तो वे जालिसान बोल बयाना है अरे नफस इतनी रकात तवील में ऊपर अरे नफस दो रकात जालिसान करी दी ला यजलिसु फी शैइन मिनहुन्न तावील को ला यजलिसु फी शैइन मिनहुन्न स्वलात जालिसान बैनक इल्ला फी आखिरह स्वलात जालिसान बैनक इल्ला फी नुद्रीवितर शो और दुआ जालिसान फिर लायक का अल्लामा उस्मानी करे दे शबीर अहमद उस्मानी बशर हदा मुस्लिम की लायक जिस पीछे में हम नजर आ रहा लायक जिस पीछे में हम ला युसल्ली जालिसान इल्ला फी आखिरह नजरिया का विदा बेन गुरु तुमले देवता हिसाब करे इल्ला और कहते वेला उस्ताद तावील नते के तावील के खैर है के लिए तस्लीम से कहते हैं तो वो तस्बीह करावल तावील हो दफ्तर पसेशा وفي الباب عن ابي ايوب رضي الله تعالى عنه ابو ايوب نسائي كده قال بعث حديث عائشة رضي الله تعالى عنها حديث حسن صحيح وقد رواه عن من اصحاب النبي صلى الله عليه واله وسلم وغيرهم الوتر بخمس وقالوا لا يجلس في شيء منهن الا في اخرهن باب ما جاء في الوتر بثلاث وبه قال حدثنا قال حدثنا ابو بكر بن عياش عن ابي اسحاق عن الحارث كمزور है ضعيف مولانا साहब ते मकबल कमजोर है हां قال كان رسول الله صلى الله عليه واله وسلم يوتر بثلاث يقرأ فيهن هذا من دليل بتسع سور من المفصل يقرأ في كل ركعة بثلاث سور آخر में قل هو الله أحد और मौलाना से नासरीन उनका पढ़ूंगी कि तकासुर और सूरह कदर और जिलजाल में हुई पढ़ूंगी कि तकासुर सूरह कदर और सूरह जिलजाल रजब की असर नसर कौसर सूरह असर सूरह नसर तरतीब में बराबर हो गया और बदरीब के रसूलुल्लाह व काफिरून और तब्बत और इखलास तब कहते हैं कि मोमियत की हो उपाद शो मतलब तारुस्तु नाजिलु आगा वक्त होता है तरतीब मतलब आवेले भाई सुरतुना बनाजिलनु तासुर ता इजा जाअ नसरुल्लाह व रुस्तु नाजिल से और बसेशा आता तरतीब में बराबर का खुदा ना सूरतुना दी माले गड़बड़ हुए हां मंजूर गड़बड़ हुए ये तरतीब बराबर का وفي الباب عن عمران بن حسين النسائي के लिए मजबूत दिया ता कमजोर होने के दो करा ले इस आरिस और जावर इमरान इब्न हुसैन नसाई की मजबूत दिया आयशा बुखारी मुस्लिम के लिए अगर देर शो करा कि अस्त्री आखिर के लिए इब्न अब्बास मुस्लिम के लिए आगे के लिए और तरह बिसला से नासर इब्न का मजबूत है और तरह बिसला अबू अय्यूब नसाई के लिए अब्दुर्रहमान इब्न अब्दुल्लाह मासिबा तिरमिजी ने नोट के लिए ख्वाजा सहाबी ने उबय इब्न काब ने नकल है ويروى ايضا عبد الرحمن بن عبد الله صحابي ने अकदर बाबा पर नस्कुर बयान उबय वذकर बाज़ عبد الرحمن بن عن उबय
هو وين بكمل له المرسل لصحابي دليل وي قال بسبب قد ذهب قوم من اهل من اصحاب النبي صلى الله عليه وسلم وغيرهم الى هذا وان يؤتي الرجل بصلاه قال سفيان ان شئت او ترت بخمس ان شئت او ترت بصلاه ان شئت او قال سفيان قل قول غيره قال سفيان الذي استحب ان يؤتي بثلاث ركعات لا قول ابن مبارك ولا اهل الكوفه ولا يوتم الصحابه ويوم واجب وايو شابته وبه قال حدثنا سعيد بن يعقوب قال حدثنا حماد بن زيد عن يعقوب قال شيخنا محمد بن سيرين تابعين كانوا قولهم دليل لإشارة كانوا يجرون بخمس وبثلاث وبركعة ويرون كل ذلك حسنا باب ما جاء في الفطر بركعة وبه قال حدثنا قتيبة قال حدثنا حماد بن زيد عن أنس بن سيرين قال سألت ابن عمر رضي الله تعالى عنهما وعنه فقال أطيل في ركعتي الفجر شابته أطيل في ركعتي الفجر فقال كان النبي صلى الله عليه وآله وسلم يصلي من الليل مثنى ويوتر بركعتين على ما نقل مستقر ركعة ما سمعنا أخرى يوتر إنكار لقود ما نشوف بيا وركعته ويصلي ركعتين السنة والأذان في أذنه الأذان إقامة قرآن يعني أذني नहीं करी मुख्तसर ही करी इकामत में पहुंचियो और फिर बाब आयशा बुखारी मुस्लिम के निशावा وجابر बुखारी मुस्लिम जाबिर को सहीह इब्न खुज़ैमा के सहीह इब्न खुज़ैमा के लफज इब्न अब्बास अबू दाऊद के लफज इब्न अब्बास अबू दाऊद के अबू अय्यूब अबू दाऊद के इब्न अब्बास सहीह इब्न खुज़ैमा के जाबिर इब्न अब्बास थोड़ा सहीह इब्न खुज़ैमा के शाबा قال أبو عيسى حديث ابن عمر رضي الله تعالى عنهما حديث حسن صحيح والعمل على هذا عند بعض أهل من أصحاب النبي صلى الله عليه وآله وسلم والتابعين رأوا أن يفصل الرجل بين الركعتين. وبه يقول مالك والشافعي وأحمد وإسحاق باب ما جاء فيما يقرأ في الفطر. وبه قال حدثنا عبد بن حجر قال حدثنا شريف عن ابن إسحاق عن سعيد بن جبير عن ابن عباس رضي الله تعالى عنهما قال كان رسول الله صلى الله عليه وآله وسلم يقرأ في الفطر بسبح اسم ربك الأعلى وقل يا أيها الكافرون وقل هو الله أحد. وفي الباب عن علي وعائشة عائشة عبد الرحمن بن أبداع عن أبي بن الترمذي قال أبو عيسى وقد روي عن النبي صلى الله عليه وآله وسلم أنه قرأ في الفطر في الركعة الثالثة بالمعوذتين وقل هو الله أحد والذي يختار أكثر علما من أصحاب النبي صلى الله عليه وآله وسلم من بعدهم أن يقرأ بسبح اسم ربك الأعلى وقل يا أيها الكافرون وقل هو الله أحد يقرأ في كل ركعة من ذلك بسورة. وبه قال حدثنا إسحاق بن إبراهيم بن حميد الشيخ بصري قال حدثنا محمد بن سلمة الحراني عن عبد العزيز بن جريج قال سألت عائشة رضي الله تعالى عنها وعنه بأي شيء كان يؤتي رسول الله صلى الله عليه وآله وسلم قالت لا يقرأ في الأولى بسبح اسم ربك الأعلى. حديث منقطع لما دليل له बोले सफा खबर है तक देखिए अब्दुल अजीज समाद आयशा ने साबित है लेकिन देखिए मजबूत रावान ने मुसलशा से وفي الثالثة بقول يا أيها الكافرون وفي الثالثة بقول هو الله أحد والمعوذتين. قال أبو عيسى وهذا حديث حسن غريب. وعبد العزيز متفرد والد ابن جريج صاحب عطاء وابن جريج اسمه عبد الملك या तो अजीज के लिए समाद आयशा ने साबित है ना लेकिन वक़्त रुया हज़ा हदीस या रवाहा यहया बिन सईद अंसवारी अब्दुल अजीज बने لا لسان جمعة قال إسحاق لا أستاذ محمد بن سلمة حراني لا أستاذ حسين يحيى بن سعيد الأنصاري بمحدث عن عمرة عن عائشة عن عمرة عن عائشة دوت مضبوط دي وبس إشاعة. وما جاء في القنوت في الفطر. وبه قال حدثنا قتيبة قال حدثنا أبو الأحوص عن ابن